السلام عليكم، حميد للو معكم كالعادة. يوم الخميس راهي 8:30 تاع الليل عندكم في البلاد، وراني معكم هنايا دوك pendant une heure إن شاء الله. راح نتكلموا على موضوع مهم جدا اللي هو قلنا موضوع تاع لا فاسيليتاسيون. بعض النقاط ومن بعد ندخلوا في الموضوع مباشرة. بيان سور كوم دابيتود نستناو شوية الناس يدخلوا. تقريبا quelques minutes, peut-être 5-10 minutes en faisant des rappels et en même temps نقرأوا الناس يدخلوا نقرأ les premiers commentaires و وندخلوا في الموضوع. سلام سي أحمد ديدان، محمد وشريف، سام قسيلي، واحد إن شاء الله. c'est un sujet très important، راني هضرت عليه plusieurs fois، مي قلت لكم باللي الناس طلبت تفاصيل والناس راهي مهتمة بهذا الموضوع، لأنه موضوع لو كان نديروه مليح، لو كان نفهموه مليح on peut faire beaucoup de choses، راح يفيد الحراك إن شاء الله. وعليكم السلام خويا ديدان، أحمد وشريف، آدم، بارك الله فيكم، بلال، مرحبا بكم واحد. دونك نجيبوا قعدة تاع ساعة تكون فيها الفايدة للجميع. هذو القعدات نديروهم مرتين في الأسبوع، هما قعدات تاع نتعلموا، تاع نتبادلوا الآراء ونتكلموا على أشياء ملموسة. جيم بيان نتكلم بالأرقام ونتكلموا بال بالدلائل. أمال نايلي، وعليكم السلام أخت أمال. سام، بلال، آدم. إذن جماعة راهم يطلعوا شوية، أعطوني غير شوية وقت نلحقوا ان سيرتان نومبر ونبداو في الموضوع الرئيسي. نذكر الناس اللي ما يعرفونيش، أنا حميد للو، مواطن جزائري ساكن في ضواحي واشنطن دي سي، العاصمة الفيدرالية للولايات المتحدة. واحد ناشط في الحراك كما الملايين الجزائريين. بكل بساطة حاول نشارك في الحراك، نشارك في الازدهار تاع البلاد باش ندخلوا في ديمقراطية، ندخلوا الاستقلال الحقيقي إن شاء الله. خرجات التوعية يوم الخميس والسبت على 8:30 تاع الليل عندكم. دونك هاد الخرجة تاع اليوم راهي 8:30 عندكم، والسبت ثاني ندير خرجة مع الإخوة من واشنطن دي سي داخل المدينة، نوقف وقفة مع جماعة من الشبان 8:30 ثاني تاعكم حتى 9:30 تقريبا. مواضيع جبنا بزاف مواضيع، واليوم encore une fois غادي نجيبوا موضوع هذا تاع لا فاسيليتاسيون. لا فاسيليتاسيون معناته التسهيل. فاسيليتاسيون جايه من كلمه فاسيليتي، فاسيليتي صدير تسهل في الجماعه، لانه نعرفوا جماعه لما تكونوا في جماعه لو في عائله، يكون الرجال النساء والولاد صغار كبار، فالافكار تختلف والآراء تختلف. فلهذا لما تكون في جماعة كيما هكا في السياسة ولا في علم الاجتماع ولا حتى في الشركات. آه, كتبت فيليسيتاسيون، نو فاسيليتاسيون. أخ أمال قال أني كتبت فيليسيتاسيون. وين في التيتر؟
راح نغيره فاسيليتاسيون جاية من فاسيليتي. سمحوا لي إلا كان لو تيتر كتبته غلط، باسكو عندي لو كلافيي اونغلي، دونك دي فوا بين لونغلي والفرونسي تخلط لي دي فوا. جو كوكو فيسيليتا نو سي اون ايرور، معليش. اذا قلت الفاسيليتاسيون هذه جايه من كلمه فاسيليتي. دايوغ غادي نعطيكم باش تشوفوا الاخر. راني غادي نوري لكم quelques pages اللي كتبتهم. فاسيليتاسيون هذا سي لو كور، جو سوي ان تران دو بريباري لو كور. دونك قلنا غادي نديرو اون بتيت فورماسيون لبعض الاخوه والاخوات، نشوفوا شكون يدخل معنا. لا بروميير فورماسيون نديرو فيها 10 من مختلف الولايات، وغادي نعطي بعض الافكار على هاد لا فورماسيون. واللي شاركوا في لا فورماسيون غادي يشوفوا باللي كاين بزاف صوالح يقدروا يتعلموهم ولا حتى يطوروهم هما ويستعملوهم في الميدان. Et donc la facilitation c'est une expertise اللي راح تخلي ان جروب يفكر ويخدم احسن. سيتادير لو فاسيليتاتور هذا ماشي هو اللي غادي يخدم افكار تاع الجروب، ماشي هو غادي يعطي الافكار، ماشي هو اللي غادي يقول لهم فكره مليحه ولا ماشي مليحه، هو غير يعاونهم باش يخدموا بيناتهم. كل الافكار اللي تجي من عند الجروب. لو جروب il a ce qu'on appelle ownership, c'est-à-dire كيف نقولوا ownership, c'est-à-dire ça lui appartient. الافكار كاع اللي تخرج من هذا الاجتماع راح تكون افكار تاع الشعب، تاع الناس اللي داخلين في الفاسيليتاسيون. لو فاسيليتاتور غادي نشوفوا من بعد ce n'est pas un politicien, c'est pas un chef de parti, c'est pas un chef de groupe, c'est pas ماشي هذا. وغادي نقول نعطيكم بعض المؤهلات باش واحد يقدر يكون ان بون فاسيليتاتور. لازم له مؤهلات، لازم له يقدر مؤهلات بشرية، مؤهلات ذهنية فكرية واخلاقيه، يكون عنده بعض المؤهلات باش يقدر يكون ان بون فاسيليتاتور. دونك on va commencer dans ابراهيم راح تدخل معايا، اعطيني شويه وقت. ابراهيم راح تدخل معايا في الاخر، تقدر تشارك معايا، اعطيني غير واحد 5 10 minutes. جو في بريزونتي هاد ليدي تاع فاسيليتاسيون، ومن بعد غادي ندخلوا في تفاصيل وتقدر تدير لي كومونتير تاعك. اذا واش هي لا فاسيليتاسيون؟ لا فاسيليتاسيون سي جيري لي زيدي دان جروب. سادير ان جروب عنده لي زيدي كيما الجروب تاع الحراك، وكنقضبوا الحراك ونشوفوا فيه كوم ان جروب، نعرفوا باللي الحراك عنده افكار بزاف. اذا لو فاسيليتاتور واش يدير؟ راح يخدم مع هذا الجروب باش يعاونهم يخرجوا هذوك الافكار بطريقه منتظمه واضحه، وزياده على ذلك هذه الافكار تولي باينه جايه من عند الجروب، ماشي افكار تاع البنادم ولا افكار تاع واحد براني، جايه من عند الجروب. ثاني الفاسيليتاتور هذا المسهل ولا الانيماتور راح يعصر الجروب، يعصروا كيما هذيك التشينه هذيك تعصرها تخرج منها كاع لو جو. بس لا ميم شوز. الشعب مازال ما عطاش كل الافكار تاعو، الحراك المشيات ما شاء الله لا باس بها، لكن الحراك ما عطاش الثمره تاعو لانه مازال ما عصرناهش. سي كوم سي تو برون ان جو تعصرو وتخرج منه كاع لو جو تاعو. سي لا ميم شوز مع لا فاسيليتاسيون. لا فاسيليتاسيون قرب هاد الجماعه يخدم معاهم، يهضر معاهم، يعاونهم كيفاش يتحاضروا، كيفاش يخرجوا الهضره ولا الافكار، والافكار كاع ماشي غير شويه، ستادير يعصرهم مليح. ثاني لا فاسيليتاسيون راح تخلي انه في الجروب كاع يشتركوا، ماشي واحد يجي يقول لك انا ما اشتركتش وما سمعوش الافكار تاعي، وهادو يعرفوا غير يهضروا، هادو يضربوا على صوالحهم، وانا راني غير انايا زعما كيما قالنا سي نصر الدين ناصر تاع فرنسا، قال لك لو مايون دو لا شين مايون فابل. نو اون توس دي مايون، اون فا ات لي مايون فور. دونك هذاك الشعبي اللي يخرج برا
ويدير الحراك يبغي بارتيسيبي. لما نديروا هاد لي فاسيليتاسيون ميم الصغير فينا رايح يخرج الافكار تاعو. واللي جروب نعرفوا باللي الناس من يخرجوا، عندنا طبيب، عندنا الانجينيور، عندنا واحد يخدم في الاداره، عندنا التاجر، عندنا الانتربرونور، عندنا الشومور، عندنا كل الفصائل تاع المجتمع راهي تتمشى في الحراك. بصح هاد لا فاسيليتاسيون واش راهي دير؟ راح تخلي هاد الفصائل المختلفه تتكلم ما بيناتها. دونك كل واحد يجيب الافكار تاعو، كل واحد عنده دي بوين فابل دي بوين فور في الهضره تاعو. اذا لو فاسيليتاتور كيما نقولوا يخرج لو ماكسيموم ديدي من الجروب، اي اون فان كونت لو جروب هذاك راح يعرف باللي الافكار جايه من عنده، ça n'a pas été imposé من الفوق. دونك هاد الخدمه سي بوتوم اب، جايه من تحت تطلع الفوق، الافكار تطلع الفوق من بعد تطلع او نيفو دي بوليتيسيان ولا او نيفو دو النشطاء الكبار اللي نعرفوهم، يولي يسمعوا يقولوا باللي الشعب راه يقول، ماشي هما يقولوا، الشعب راه يقول. وهاد لا فاسيليتاسيون elle va permettre justement هاد لا كومونيكاسيون بين الشعبي البسيط والناس اللي راهم داخلين في الحراك. Qu'est-ce qu'il va faire? Il va aussi générer les énergies, c'est-à-dire à travers le groupe. Encore une fois, c'est la participation تاع الجروب غادي تكون maximum. Et dans le facilitateur من يدور مع الغاشي نوريكم plus tard comment on forme des groupes dans le حراك, des petits groupes, multiple groupes. وهذاك لو فاسيليتاتور كيفاش يقدر يجبد هذوك الناس اللي ساكتين. راكم تعرفوها انتم، تقعدوا جماعه فيها 20 30 واحد، كاين 4 5 طويشيه يهضروا بغير يديروا الاخر، والاخرين غير ساكتين وفي قلبهم قال لك ما على بالهمش بينا. لو فاسيليتاتور justement quand on fera la formation تاع facilitateur il va être capable باش يشوف يدونتيفي هذوك لي زانديفيدو اللي راهم في الجماعه وما عندهمش الفرصه باش يهضروا. et comme ça on va faire ce qu'on appelle empowerment، تعطيهم القوه، تعطيهم يعني الجداره باش يعبروا عن انفسهم وتكون عندهم ديك لا كونفيونس ويوليو يهضروا بالانتظام. وهذوك اللي يهضروا بزاف لو فاسيليتاتور يكون عنده واحد غادي يتعلم واحد التكنيك باش ما يخليهمش مثلا يحقرهم، يقول من بعد يقول لك انا ما نجيش هنا باسكو انا كل ما نقول كلمه يسكتني. ما تسكتوش، كاين طريقه كيفاش تخلي هذاك اللي يبغي يدوميني لا ديسكسيون ترجعوا au niveau des autres، وكيفاش هذاك اللي qui se sont dominés le facilitateur il va faire en sorte que يطلعوا الفوق باش يبارتيسيبي. et des fois ملي تكون فيه الفوضى داير يا دي تكنيك نسموها لو باركينغ، واحد ما يولي غير يقيس في لي زيدي يقيس في لي زيدي وما عندها حتى علاقه مع الموضوع، حنا نقولوا لها باركينغ، تفتح باركينغ وتحط هذيك لي دي. دونك يا دي تكنيك كيفاش تقول ذاك البنادم اللي يعطي افكار ولو انها مليحه بصح ما راهيش في وقتها، ماشي هي ما داخلاش في الموضوع. au lieu de le rejeter parce que quand tu le rejettes هو il va se renfermer sur lui-même ومن بعد ما يوليش يستعرف بيك، ما يوليش يجي عندك، ما يوليش يسمع، يقول لك هاد الناس ما فيهم حتى فايده. دونك هادو كاع سي دي تكنيك qu'on va apprendre. Maintenant comment on va faire? Je vais faire juste quelques idées وغادي نطلع وحدين معايا. C'est la facilitation, c'est comme un incubateur d'idées, c'est-à-dire حضانة الأفكار، هي تحضن الأفكار في الحراك ما شاء الله كاين ملايين تاع الأفكار وكلها بوزيتيف لا بلوبار. مي دي فوا انا لامبرسيون فيه تناقض بين الأفكار، علاش؟ باسكو ماهيش مركزة، ما راهيش مرتبة، وما راهيش ني با بريزونتي بطريقة يعني علمية معروفة وين الناس تقتنع أنه هذو أفكار تاع الحراك وأن هذو أفكار تفيد المجتمع. دونك كاين باغ اكزومبل لو تروك سي دي تكنيك تاع البرين ستورمينغ وين لو فاسيليتاتور راه كيما البيلوت راه يمشي في لافيون تاع الحراك وين لافيون عنده ديفيرون كومبارتيمون. وهادو لي بتي جروب كون فا فورمي بور ديسكوتي دو حراك سي با ديفيزي لو جروب، سي فورمي دي بتي جروب كي فون alimenter les grandes idées. Parce que tu ne peux pas avoir un débat إلا كانوا فيه 1000 ولا 2000 ولا 3000 ولا 4000 دير منصة، واش هادو سي دي بوليتيسيان يطلع على المنصة يقبض الميكروفون ياكله يولي غير يهضر والناس تصفق. وحنا ماشي هذه لابروش تاعنا، لابروش اللي نهضرها سي با بوليتيك، راح تخدم السياسة لكن سي بارتيسيباتيف، سيتادير
غادي نرجعوا هذا الانسان اللي يدخل في الحراك يولي ان بارتيسيبون اكتيف، يولي هو اللي يهضر ماشي السياسي. السياسي غادي تجيه الافكار من عند الشعب، دونك هذه الافكار نطلعوها وتمشي عند الاخر. مثلا قال لك الاخت، كان واحد الاخت قالت لي كيفاش راح تسيليكسيوني هاد اسمهم هاد لي فاسيليتاتور، شكون وما الى اخره. بون، غادي نقول لكم لي كاليتي اللي نورمالمون لازم يكونوا في ان فاسيليتاتور. لازم يكون عنده ان اسبري بوزيتيف، هذه اولا سي تري امبورطون. لازم يامن بالحراك، لازم يكون عنده هذيك الخصوصيه تاع يبغي يعاون الناس، وانه ما عندوش الانانيه. ماشي هو، لان ماشي هو اللي غادي يلمع. اللي غادي يلمع هذوك اللي غادي يعطوا الافكار. ربما هذوك الناس اللي غادي بارتيسيبيو في لا فاسيليتاسيون كاش نهار ولا باسكو الافكار تاعهم تولي جذابه والناس تسمع بهم يطلع شانو. ماشي الفاسيليتاتور. الفاسيليتاتور هو راه باغي يسهل الامور. يكون عنده une force tranquille، c'est-à-dire الرزانة والذكاء ويفطن ويتفطن لكل شيء ويشوف الناس وميز الناس ويعتبر الناس كما كان كاع كما في جماعة. عنده يا دي زاسبي بسيكولوجيك اللي لازم تكون عنده. لازم يكون عنده une flexibilité، une flexibilité باسكو يفو كو زعما تكون ادابتي لي سيتوياسيون. سورتو حنا نديروا لي فاسيليتاسيون هنايا دون زي زونتربريز. Bon, il y a des conflits hein, les entreprises. D'ailleurs, c'est pour ça la facilitation. C'est pas seulement pour faire un management, mais aussi pour gérer les conflits. Et les conflits ne sont pas forcément حاجة ماشي مليحة. مليحة les conflits، من يكونوا conflits surtout من ما يكونوش violents، وين يكونوا des conflits constructifs، هما اللي غادي يخلوا الأزمات تنحل. اذا هذيك لا فليكسيبيليتي تاع الانسان هي اللي راح تخليه يتاقلم مع لي سيتوياسيون سورتو اون الجيري. دايور هذه لي ديتاي جو لي دونغي في الاخر في في كيسموا هذاك l'atelier. Quand on fait des ateliers ونهضروا بيناتنا on va faire ça, on va donner plus de détails. Et comment devenir un facilitateur? Justement, devenir un facilitateur, il faut avoir la formation. Il y a des qualités prérequises, ce qu'on appelle prerequisites, كما هضرت عليهم. الاخرين comment on va sélectionner. نعرف بعض الناس اللي راني معاهم اتصال من سنوات نعرفهم، و on va sortir une liste. Inch'Allah, bientôt on va commencer le premier training ولا ورشة كما نقولوا. ربما بعد أسبوع تكون عندي ليست 10 نبداو ونخدموا ومن بعد on formera d'autres. Parce que la démocratie كما نقولوا démocratie in practice pour le حراك. Avant d'instaurer la démocratie faut que نعرفوا كيفاش نديروا الديمقراطية بيناتنا، وهذه la facilitation elle va nous permettre de ça. علاش فكرت في هذه؟ كوم دابيتود قلت لكم انا الافكار هادو عندي سوفون يجوا من عند الشعب، الناس يتبعوني. داير بارك الله فيكم كاين بزاف راهم معايا يجوا بال ريغوليرمون. وكاين زوج الناس غير نذكر اسماواتهم سي جوست القاب. كاين الاخ يوسف تاع عين دفله، وكاين واحد الاخت حليمه هنا تاع امريكان. اخي يوسف قال لي خدمها لي وقال لي واحد النهار قال لي برك انا من التحاليل حنا خصنا الحلول، لازمنا دي سوليسيون. والاخت حليمه قالت الهضره بزاف، حنا لازمنا نقولوا كيفاش نحلوا، كيفاش كومون هاو، كيفاش نحلوا هاد المشاكل تاعنا. وهذا اثنين الناس يعني يعني نبغيهم بزاف. جي ابريسي باسكو يبارتيسيب و quand ils ont des idées يعني يشاركوا، يبعثوا لي دي ميساج ويبعثوا لي دي كومونتير ويسالوا ونهضر معاهم في التليفون مره على مره. وذكروني بواحد السيد ثاني اللي قال لي وقتاش راح ندو الاستقلال. انا قلت له الاستقلال ماشي وقتاش ندوه، واش راك دير باش دير الاستقلال، واش راك دير نتايا، واش رانا نديرو حنا كل واحد فينا، واش رانا نديرو باش نديرو الاستقلال.
اذا السؤال ما تسالش تقول وقتاش ندي الاستقلال. الاستقلال تديه اليوم، تديه غدوه، تديه بعد غدوه، تديه ابري ان ان ابري 10 ولا جامي. تو ديبوندرا انت لا كونتريبيسيون تاعك واش درت باش دير استقلال. هذا هو كيما جابوه الناس الكبار الاولين لما داروا استقلال، ما كانوش يسقسوا، ما كانوش عارفين باللي 62 راح نخرجوا فرنسا. هذه معروفه، هذه بديهيه، بصح كانوا يخدموا. اسكو فشلوا، اسكو دخل فيهم الشك، اسكو تعبوا؟ بيان سور. هذا سي لاتر هيومان، لاتر هيومان اللي كوم سا، سي نورمال، سي نورمال يفشلوا. مي كانت عندهم هذيك حب الوطن، كان عندهم الايمان وداروها. اذا قبل ما نطلع خويا توفيق، كاين ختي تاني الا هذه باغي تطلع تاع فرنسا، غادي نوري لكم واحد سلايد، دو سلايد وغادي نطلعوا. ديجا كاين هذا تاع هنا رانا واحد سقساني سيدون ريبونس، قال لي ورانا في الجزائر. دونك سا سي ليفولوسيون تاع الحراك. هذه سي l'escalade. هذه c'est la première négociation pour arriver à la désescalade et la deuxième négociation pour arriver à la transition politique. Et après la transition politique, c'est la sixième étape, c'est l'établissement de la première république. أنا قلت رانا هنا. À un moment donné, d'ailleurs, رانا هنا pour le moment, mais à un moment donné, on était là. D'ailleurs, غادي نوري لكم الآخر l'évolution du حراك. Au mois de juillet 2019 تعقلوا نهار اللي فشلنا لهم الانتخابات تاع الاولى هذيك تاع افريل et juillet، كنا هنا، كنا فريمون لحقنا un équilibre de force، un équilibre des rapports de force. C'est pour ça il faut faire très très attention. Ils étaient malins. on avait fait ça. هذا كاع درتوه انتم الشعب الخرجات تاعكم ولحقتوا لهذا الدرجه. لكن داروا خدعه، au lieu de faire le processus normal تاع تدخل في لا ديزيسكالاد وتدخل في لا بريز دو ترانزيسيون وتمشى، au lieu de faire ça حبسوا لنا هنا وطلعوها الفوق، لانه فشلنا الحراك، فشل، ما عطاش البديل، ما عطاش التمثيليه، ما عطاش الافكار بطريقه منتظمه، كنا ربما نقص تاع الخبره والى اخره. دونك هذه طلعنا هنايا. وهذه سي الناس اللي يديروا فيزيك ولا مات، سي ترانسلاسيون تاع هذه راهي رجعت هنا، سيتادير هاد لا بوزيسيون رانا رجعنا هنايا. سي بور سا كو رانا في لو كاد لا جيتاسيون اي دو لاكسيليراسيون اي دو l'escalade، رانا في هنايا. دونك سا سي بور ريبوندر ا دي كيسيون اللي بعثوهم الناس. دونك اوني ايسي. سولوني قالوا لي على بيريود دو ترانزيسيون. غادي نرجع الاخر الهضره تاع كسمو تاع لا فاسيليتاسيون. سيتي جوست بور ريبوندر ا دي كيسيون باسكو جاوني دي كومونتير. Le commentaire de la période de transition telle que je la vois, quand je dis je vois, je fais la synthèse des idées اللي كانوا يجوني من عندكم انتم بزاف، يرسلوا لي دي ميساج et tout ça ونقرا واش يصرى. دونك الحراك سي لا غروند رو، هذا هو الحراك، وهي اللي تدور لي زوترو. هما هاد لي دو رو هادو يدوروا على جال الحراك، هما اللي دفعوا بهاد لا ديريكسيون كوليجيال، سي ان غوفرنمون بروفيزوار، ونديروا ان كونستيتيونت تاع كيف شغل البرلمان. دونك هاد لي دو رو هادو يدورهم الحراك بالضغط تاع الحراك، بالنظام تاع الحراك، النظام يولي لو كونترولور، هو اللي كونترولي. وهاد لا بيريود دو ترانزيسيون كو جافي بروبوزي اونتر 6 mois et 24 mois باسكو سي ليكسبيريونس تاع بزاف لي زوت ترانزيسيون، قلنا سي بور جيري لي زافير كورون، ديفلوبي لي لوا الكتورال، لي ليست الكتورال، une constitution provisoire تاع quelques articles, une petite réforme تاع les services de sécurité parce que c'est un peu important. Et après من نديروا هذه la période de transition نمشوا les premières élections libres. À ce moment-là on aura développé les lois هذو et aussi درنا الاخر les partis politiques etc. et la manière de participer. هذا c'est pour répondre aux questions اللي جماعه راسلوني. الان بور علاش لا فاسيليتاسيون جو في، هذا سي لو كور تاع الاخر
je vais pas vous montrer ça. C'est ça que je voulais partager معكم avant ما ندخل live مع واحد فيكم. Parce que mais de la facilitation عندها une dynamique. La dynamique هذه pour prendre une décision. D'ailleurs الحراك depuis 2 ans et demi ما لقيناش كيفاش نديروا une décision. ما عندناش شكون كيفاش علاش. C'est pas ما نعرفوش. C'est pas ما عندناش. ما قدرناش parce qu'il faut gérer les groupes. Il faut gérer les dynamiques تاع les prises de décision. دونك الناس من يتلاقاو مثلا كيما احنا الان الناس سوفون سوا القضيه سهله ويفروها هنا يكريف لابسي كوم دي هنايا الا كانت قضيه سهله باغ اكزومبل ils ont identifié le problème ça y est on connaît le problème نعرفوه سهله نقضوها هنا مي قضيه تاع الجزائر ماشي قضيه سهله دونك الناس راهي تجي في الجماعه راهي تجي هنايا يكومونس ا ديفيرجي باسكو عندنا دي ميليي ديدي كل واحد عنده لي زيدي كل واحد عنده دي بيرسبكتيف الاخر اون جينير هي اون جينيراسيون ديدي سي كوم ان موتور كي جينير واحد لي زيدي وندخلوا في هاد لا زون الكبيره سي لا زون دو تيرايمون لا زون دو شمايمون la zone de dispute, de compétition, يعني هذه لا زون تفكروا يعني كان عندكم ان جروب وراكم ديروا دي نيغوسياسيون كيفاش الاخر. Et après, c'est ça le travail تاع لو فاسيليتاتور. فاسيليتاتور ولا لو جروب دو فاسيليتاتور يدخل باش هاد الانرجي هاد الانرجي لا ترانسفورم ان انرجي بوزيتيف يولي يخلي الناس اللي راهم ما متفاهميش هنايا يقول لهم بلي الافكار تاعكم هي سي دي زيدي كومبليمونتير سي دي زيدي كي سو شوفوش سي دي زيدي كي اللي يدخلوا في مع بعضهم ويعطوا نتيجه واحده du coup يدخلهم في هاد لا زون دو كونفرجنس et c'est là où il va les aider toujours الخدمه تاعهم الشعب هو اللي يخدم لو فاسيليتاتور ما يديرش الخدمه تاع الفاسيليتاتور سي بو فاسيليتي الشعب يتفطن ويولي يعرف بلي اللي يزيدهم كيف et c'est là on va avoir des idées raffinées et on va faire une prise de décision. Donc je voulais juste partager هاد معكم quelques idées liées sur la facilitation. Je vais prendre les commentaires غادي نقرا لي كومونتير تاعكم والجماعه اللي بغوا يدخلوا كاين الا غادي تدخل وكاين ابراهيم مي افون سا جو في قال لك bonsoir du moment facilitateurs vont remonter les idées de la base la question est-ce que les personnes qui vont qui devraient être connus officiellement. Si ce n'est pas le cas, les facilitateurs remontent les idées pour qui? Excellent, excellent. Eh bien, justement, Numidios, parmi les propositions de le peuple, parmi les propositions de les groupes de facilitation, il y aurait des noms. Qu'est-ce que je veux dire? Quand tu fais des facilitations, il faut toujours avoir un thème. يكون عندك موضوع. مرة يكون عندك موضوع اقتصادي موضوع على لا ترانزيسيون موضوع على كومون في لا ترانزيسيون ويكون موضوع على ريبريزونطاسيون اذا لما تكون عندك هذيك الجماعه معكم يكون ان فاسيليتاتور يقول لهم باللي فاسيليتاتور راهو جماعه رانا جبتوا لي البروغرام بارابور اللي هضرنا عليه راه البروغرام تاع اليوم هو اسكو نقدروا نخرجوا اسماء ولو اسماء محليه قبل ما تدخل كاع الاسماء الوطنيه اسكو كاين اسماء شكون هما et on travaille ensemble pour faire sortir هذوك les noms et c'est comme ça qu'on va sortir les noms comme ça هذوك les noms يجوا من عند الشعب يجوا من عند هذا الجروب de facilitation. Donc c'est une question de thème. Quel est le thème choisi dans le groupe? À un moment donné, tu as raison Numidios, tu as raison à un moment donné les noms اللي راهم نقولوا باللي سي دي نون كوني ولا حاجه غادي يخرجوا من عند دوك لي جروب et après il y aura une coordination entre les facilitateurs ما تنساش باللي les facilitateurs ils vont être formés ils vont communiquer entre eux et il y a des facilitateurs ce qu'on appelle dans un groupe de facilitateurs il y a le facilitateur principal il n'est pas un homme politique c'est juste parce qu'il a les qualités d'être un facilitateur يسهل الامور هو qui va former d'autres qui vont l'aider et après هذوك les facilitateurs principaux يتلاقاو ويجيبوا هاد الافكار. Et d'ailleurs dans la formation moi j'ai des outils
des outils didactiques pour faire la synthèse et l'analyse des données. Parce qu'on aura une base de données. Donc, l'afkar qui joue maintenant les groupes, ça va être des bases, les bases de données. Elles vont être stockées dans la base de données. Il y aura des graphiques, il y aura des chiffres, il y aura comment on appelle, surveilles ou la sorte de sondage ou la questionnaire. Il y aura des métriques, il y aura des. C'est des outils, c'est facile parce que c'est des termes techniques, mais on va les apprendre sur la formation. Et c'est ça qui va nous permettre de prendre la base de créer avec la base de données à partir de toutes l'information et de là on va sélectionner, on va catégoriser. Ça va être des catégories. Et une des catégories, c'est justement de choisir les éléments représentatifs ou du Hirak. J'espère que j'ai répondu à la question Numidios. كان واحد أخرى قال لك Idriss, comment pouvons-nous appliquer et comment appliquer راني قلتها بالك ما حضرتش من الأول. C'est juste des groupes qui vont faciliter les noms, on va les sortir à partir des facilitations, mais il n'y aura pas que des noms, il y aura plus d'idées que de noms, parce que c'est le problème, c'est pas le problème de noms, c'est le problème d'idées. Il faut qu'on converge. C'est la convergence d'idées. Si les gens convergent في les idées تاعهم, après يخرجوا من هذا لو تيرايمون هذا هنايا يدخلوا في لا كونفيرجونس. هاد لا بواط فيرت هذه تاع ايدي رافيني يكونوا فيها دي زيدي تاع لا ترانزيسيون، تكون فيها لي زيدي تاع كي va participer à la transition et pourquoi, etc. Donc voilà, c'est comme ça qu'on va le faire. زيد شكون الأخ تاني قال أستأذن منك أستاذ، هناك عبارة ذكرتها في تدخلك سأقتبس منها شعاري. تفضلي أخت أمل. ما عندي ولا يحتاج تستعملي الاسم تاعي، أنا ما عندي ونا با دي دروا دوتور، هذا حراك، قوليها شعار تاع الحراك وانتهى الأمر. ما عندك ما تستأذني، تبغي إلا عندك أي ماتريال تشوفيه من عندي ولا أفكار جات من عندي، عارفي باللي أكثر فيها راه جاي من عند الناس الآخرين. أنا ما راني همزة وصل، راني نخلط في الأفكار، يجوني أفكار من عند الناس، بعض المرات أفكار تابعة للتجربة تاعي، وهي في نهاية المطاف أفكار الحراك. إذا أخت أمل عندك الإذن من الآن إلى الأبد، أي شيء يخص الحراك، أي فكرة خذيها وجري بها، المهم ترجع فكرة بوزيتيف. أوكي، راني نقرأ إذا كان الله رزقنا علما نافعا إن شاء الله. نقرأ لي كومونتير et puis سلام سلام. Je suis en train de lire les commentaires وغادي نطلع الناس اللي Festah Walid Gad, les discussions doivent être que comment mettre en place des lois pour un État civil et de droit, peu importe ceux qui gouvernent après. Peu importe qui se gouverne après. Oui, oui, non. أنا قلت باللي الأشخاص ما راهمش بهذه الأهمية، لكن لما يكونوا الأشخاص كما الأشخاص اللي راهم الآن في النظام، اسمح لي خويا وليد، لازم تغيير النظام. لكن c'est vrai qu'il faut avoir les lois et c'est pour ça que nous on propose, quand je dis nous كان بزاف الناس في الحراك يبروبوز هذه لا بيريود دو ترانزيسيون. هذه لا بيريود هي رايح تصفي الارض، يعني elle va nettoyer l'environnement باش نمشوا الى انتخابات نزيهه، باش نمشوا الى نظام جديد ان شاء الله.
اوكي الآن peut-on posséder des idées de base et abandonner les idées négatives? Les idées négatives, qu'est-ce que ça veut dire les idées négatives, Idriss toutes les idées, justement, هنا attends, هنا les idées هنايا quand من تجيك une idée في الجروب l'erreur qu'on fait c'est que au lieu d'écouter l'idée هذيك et de la catégoriser dans un endroit où نقولوا باللي اوكي غادي نهضروا عليها tout de suite on saute vers le jugement, on juge les idées. كاينه une technique اسمها technique de brainstorming وهذه la technique de brainstorming c'est que le facilitateur يوقف والناس ils vont le bombarder avec des idées. Le facilitateur ماشي خدمته باش يقول هذه ليدي ماشي مليحه ولا ماشي نو يقول لهذاك اللي يكتب اكتب اكتب ce sera des mots on va jeter des mots jusqu'à ce que le tableau ça on le fait quand il y a un tableau وين علاش باسكو الناس مليح تاني si c'est possible de le faire avec des tableaux on va voir après في الستاج comment on va procéder parce que الناس des fois عندهم les idées ويهربوا لهم دونك لما تستقطب هذيك ليدي تاعهم تقبضها وتخليها تما يشوفوها دونك elle va être active elle va être active même si on la met dans le garage كما قلت انا حطوها في الجراج et on reviendra l'idée هذيك après donc les idées négatives au début il faut pas venir avec bon il y a des choses c'est des principes وين الحراك ما يتقبلهمش مثلا ما كاش هذيك تاع السلميه ما فيهاش نقاش السلميه هي السلميه الوحده الوطنيه ما فيهاش نقاش هي الوحده الوطنيه انه مثلا ليدونتيتي ناسيونال ما فيهاش نقاش احنا امازيغ عرب شاويه المعروفين كاين امور معروفه وين ما تجيش تناقشني فيها ما كان حتى واحد يتناقش فيها لانه هذه elle fait partie de l'identité nationale. Maintenant, les petits détails, les autres, comment on fait, quels sont les principes démocratiques, etc., etc. هذيك مسموحين هذوك في la facilitation, on peut en parler. Ah, Hamana, dans le période de transition ainsi que pendant le Hirak, est-ce que vous avez pensé au plan sécuritaire? La transition, pour répondre, voilà. Pour la transition, si vous vous rappelez, développer une constitution réduite et provisoire, réformer les services de sécurité et créer une commission tribunal de réconciliation et pardon. Donc, une question de la sécurité, la réforme de sécurité, elle fera partie de la. Parce qu'il ne faut pas oublier, la période de transition, déjà, pour aller vers la période de transition, c'est là, la période de transition. Donc, la période de transition, elle arrive après la désescalation. C'est-à-dire que باش تلحق هنايا راك طلعت دخلت في الاسكالاد في التصعيد لحقت الى هذا النتيجه هنايا وين كاين رابور دو فورس بين الشعب والنظام متوازي تدخل في لي دوزيام نيغوسياسيون لا دوزيام نيغوسياسيون باش الضغط ينزل على الشعب وعلى النظام لانه متفقين انه راح يدخلوا في لا بيريود دو ترانزيسيون اي كون تدخل لا بيريود دو ترانزيسيون كيما قلت il y a attends il y a la réforme des services de sécurité et c'est pour ça que انا اقترحت هذه مبني على بعض اقتراحات تاع الناس يقولوا باللي la direction collégiale tournante la participation partielle de certains éléments du système actuel c'est-à-dire que الناس كاع اللي راهم في السيستم كاين ناس ملاح كاين اللي ما يدهم ماهيش ملطخه بالدم تاع الشعب بصح يعرفوا لي زانستيتيسيون يخدموا في زانستيتيسيون هذوك هما اللي غادي يعاونوك باش دير لا ريفورم دو لا سيرفيس دو سيكوريتي
باسكو كاع لا بوليس ماشي مسخين، كاع العسكر ما فيهمش الاخر، كاين الناس ملاح، كاين الناس يخدموا البلاد. دونك tu reprends هذوك les éléments pendant la période de transition اللي غادي يعاونوك، parce qu'on les appelle insiders, c'est-à-dire des gens de l'intérieur. ماشي انت شعبي جاي من برا وتقول غادي نسقم لو سيستم، السيستم تاع السيرفيس دو سيكوريتي. نو، غادي يكونوا الناس ديجا راهم في لي سيرفيس دو سيكوريتي، لا بوليس، لا جندرميري، لارمي اكسيتيرا، يعرفوا لو سيستم كيفاش يخدم، ils sont propres. Ce sera facile de les identifier. Ils feront partie de la transition وهما اللي غادي يعاونوا pour يقلعوا هذيك الزريعه المره اللي راهي في بعض المؤسسات. J'espère que j'ai répondu à la question الاخ هذا، اخ حمانه. يلا الاخ، ومن بعد نشوفوا خونا ابراهيم. الو السلام عليكم اخت، كي راكي لاباس؟ واش راك؟ سافا لاباس؟ مساء الخير كامل المستمعين معنا كامل، مساء الخير الشعب الجزائري. الله يسلمك. alors donc يسلمك. donc j'étais en train de t'écouter. bon ما حضرتلكش من الديبي تاع le live, donc j'ai essayé de d'absorber le maximum de ce que tu disais. انا j'ai juste une question. donc dans le choix des facilitateurs هادوما, est-ce qu'on doit mettre des conditions précises et indiscutables في le choix هذا, ولا juste on fait confiance à des groupes كيما قلت نتايا في ريجيون ولا مانيش عارفه اللي يخرجوا لنا اسماء ويقول لك هاهم ليك سي دي فاسيليتاتeurs. Est-ce qu'on اوكي، va mettre déjà depuis le début des conditions vraiment indiscutables. Mais voilà, toute personne qui sera choisie pour, entre parenthèses, cette responsabilité, il faudrait qu'elle ait ça, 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 ou bien il faudrait qu'elle ne soit pas comme ça, comme ça. Voilà. j'ai attends, نوري لك les notes parce que moi quand je fais mes présentations Mhm. je عندي les notes، غادي نوري لك les notes. D'accord. Attends 2 secondes سمحي لي. Voilà, ça c'est le truc que j'avais sur moi. Comment Mhm. qui peut être facilitateur? D'accord. Donc Ok, très bien. j'ai déjà présenté ça. En D'accord, très gros, bien. Malak Mbad, je vais voir le live depuis le début, puis je m'en dis avec chez l'ouest. voilà, d'accord. Il Mais n'y a pas de souci. sinon, par rapport au nom, tu as les facilitateurs. Ça fait 2 ans et demi qu'on fait le Hirak. Moi, je suis en contact avec des personnes en basant sur certains critères. Effectivement, on va choisir les facilitateurs qui auront les qualités pour être avec la personne qui va faciliter, Inch'Allah. Inch'Allah, parce que c'est une grosse responsabilité quand même. C'est une grosse responsabilité. En plus de ça, non seulement c'est une grosse responsabilité, c'est une responsabilité وين ما غادي يربحوا منها والو، ما يربحوا منها لا الفلوس لا Oui, الشيعة ni bien sûr. poste politique ni rien du tout. Donc ولا quand tu fais الشرعية. ça, ولا ولا شرعية الشرعية. ولا شرعية، Voilà. c'est des facilitateurs qui vont aider les gens à Ok, travailler, à sortir les idées et c'est tout. d'accord. Donc كل شيء على Très سبيل في bien. سبيل الله. Très bien. اوكي، Donc بارك ça, الله au فيك. fait, ce que tu... مازال ما كملتش. اسمح لي ما d'accord. تحاوزنيش دوكا. مازال ما كملتش. ما معلش. تحاوزنيش. Juste un autre point. Quand tu étais en train de parler, donc ton projet Hadaya, on va dire, il peut rentrer quelque part dans une organisation. D'accord? Tu es en train d'organiser, c'est très bien. Il y a une partie, les hirakistes, une partie qui appelle depuis très longtemps à la structure et à l'organisation du hirak, qui pour nous, c'est, qui me dit que ça va être un protecteur. C'est ça. Est-ce que, est-ce que quelqu'un a parlé de comment pouvons-nous protéger le hirak? Parce qu'aujourd'hui, de part et d'autre, le hirak est devenu la bête noire de plusieurs clans. ماشي غير العصابة هذه, plusieurs clans, plusieurs مانيش عارفة كيفاش نسميهم, وراهو ياخذ في الضرابي à droite à gauche.
Je donne plusieurs exemples. Par exemple, جزنا على مازلنا فيها المرحلة تاع الخيانات هادو بدون دليل اكسيتيرا اكسيتيرا. كيفاش اليوم نقدروا نهضروا على لو بوين تاع لا بروتيكسيون دو حراك كيما الناس اللي خرجوا قال لك لازم نديروا ستركتور اي اورغانيزاسيون. كيفاش النقطه تاع حمايه الحراك اللي لازم نحطوها فوق الطابله. كومون بوفون نو اجوردي بروتيجي لو حراك؟ شوفي علاش هاد النقطه هذه ما نهضروش عليها بزاف؟ شوفي بتات كاين لي جروب الاخرين ما يهضروا عليها، كاين دي بيرسوناليتي بوليتيك اللي راهم يهضروا عليها. انايا لي لايف تاعي كون جو في جو لي في سي تيماتيك à chaque fois je sors un thème. Le thème تاع اليوم هو la facilitation. Peut-être que dans la facilitation on trouvera un moyen parce que on trouvera un moyen quelques réponses à ces questions parce que ce que je propose en fin de compte ce sont des ateliers. J'ai dit on va Oui, sélectionner, très j'ai bien. déjà répondu. Et pendant les ateliers Hadouk, il y aura ce qu'on appelle free flow, c'est-à-dire une liberté les idées qui vont être générées dans le groupe. Ça va être contrôlé dans certains moments pour qu'on arrive à des buts, mais d'autres fois, ça va être des idées générales. منهم غادي نخرجوا الافكار ربما واحد غادي يخرج هذه الفكره تاع comment protéger le انا Très bien. je Voilà, sais comment en plus protéger le hirak? voilà, Oui. comment protéger le Hirak. Il y a plusieurs, je pense qu'il y a plusieurs façons de le faire, mais même plus que ça. Pourquoi? Parce que chaque région a ses spécificités. D'ailleurs, je trouve le Hirak, dans certains endroits, il est plus fort que dans d'autres. Les gens sont beaucoup plus organisés que d'autres. Maintenant, pour répondre à ta question de la structurer le Hirak, pour le moment, c'est l'encadrer. Et peut-être la facilitation, c'est un outil parce qu'on a besoin. Si tu veux structurer, il te faut des outils. Ou de la Oui. facilitation, justement, ça va nous aider à sortir des outils. En fin de compte, C'est ce ce que je sont te les outils. disais. Ouais, Les c'est ce outils que je te هادو, disais. la Ton formation projet, faire. هذه la formation تاع le facilitateur. Moi, je te connais, on a échangé quelques messages. Je te recontacterai si Inch'Allah. tu as, parce que ça sera des gens d'Algérie, hein. Parce qu'en France, c'est pas ça Inch'Allah. qu'on va faire. C'est des gens qui sont sur le terrain, selon les gens que je connais à droite et à gauche. Tu vas, par exemple, toi, tu vas sponsoriser deux personnes que tu connais en Algérie. تقول لي حميد شوفي هاد الناس هادو c'est des gens de confiance نعرفهم. Est-ce que تقدر تدخلهم c'est comme ça que je fonctionne. C'est comme ça que je sélectionne. C'est vrai que pour le moment, c'est moi qui gère ce projet parce que c'est moi qui est en train de travailler sur le matériel. Le matériel, il va être donné à nos participants. Ils vont l'avoir, ils vont l'utiliser. J'ai même des vidéos. J'ai même une petite vidéo qui parle de la facilitation. Tu vois. Et je vais donner ce matériel pour que eux ils puissent former d'autres. Comme ça, on va faire un truc d'effet de Inch'Allah. boule de neige. Et pendant les facilitations de Taham, pendant les formations de Taham, Inch'Allah, ils vont sortir l'idée comment protéger le Hirak, comment, Oui. comment le D'ailleurs, tout structurer, à l'heure, etc. Khoya Hamid, tout à l'heure, tu as posé une question. قلت واحد plutôt, il t'a posé une question. قال لك وقتاش نستقلوا. نتايا رجعت له قلت له قول لي واش لازم نديروا باش نستقلوا ولا واش تقدر انت دير باش نعم تستقل. ياك هكذا انا قلت دايما. نعم نعم Parmi يعني في هذا le point هذايا انا واش راني نشوف ces derniers temps parce que à mon plus grand malheur et ça me fait super mal au cœur de voir نعطي هذا مثال بركا كي قلت واش نقدروا نديروا كي نشوف de jeunes liveurs qui n'ont aucune sagesse et qui ont pris le monopole des réseaux sociaux où يهضروا à droite à gauche يطرشوا برك et ils font un travail mais vraiment indélicat ولاو قضاة ولاو دي بروكورور جينيرال في الحراك الواحد اللي بوجي يهدر يحل فمو يدير ان جيست عاو يدير اللايف عليه وراه يبدا ياتاكي ويمد في الاسماء ولا ما يمدش في الاسماء كيش يقولوا يمعني عليه
الناس كاع على اه بالهم اه باللي علمنا ويمعني ويزيد يقول المره الجايه راني نخرج اسمك وراه تخلي الشك فيك اكسيتيرا. دونك هذا راهو خطر كبير. انا بوغ موا راهي ثوره مضاده بلا ما يفيق هذا السيد هذا اللي راهو يدير لو لايف. بوغ لوي سي دوفنو لو تشي جيفارا دو حراك الوغ كيلي اون تران دو تو كاسي. علاش راني نقول لك هكذا؟ البارح شفت ان لايف وين واحد يهدر على مسيره الطلبه، la sortie estudiantine du mardi. D'accord. مانيش عارفه على من كان يهضر على واحد الطالب. جو بونس لو سافوار كي سي واحد يدير واقيلا بلا كاسكيت باسكو انا حضرت المسيره تاع الطلبه تما. ايفيكتيفمون على فان شاك فوا يون ا دو كي مونت، واحد يمونت سور ان بتي كيسكابون ويهضر ومن بعد يدير قساما نغنوا قساما ونجوا رايحين. قال له خرج له قال له كومون سا سفي. لحقت الوحده رحت طلعت في هذاك الطابوري وبديت تغني في قساما باش تبعت الغاشي يدخلوا لديورهم. راهو تخلي الشك فيك نتايا وراهم النظام راهو قال لك على قداش تدخل. يعني واحد لامالغام واحد لي جوسي. هاد الناس هذا هادوما اسمح لي، هاد الناس هادوما هادو كي فون دو بروي بور جوست فيغ دو بروي. ما كاش ناس عقلاء يا سيدي ربي في الجزائر يروحوا يهضروا معاهم ويقولوا لهم غلقوا سوس مكان شويه، سوس شوف مكان ما تكونوش كوم دي شيان اونراجي. شوف ما غاديش نقطع عليك غادي. شوفي انا لو سوجي تاع اليوم سي لا فاسيليتاسيون. هذا وي نو نو السوجي مي انا تاعك دخلت غير على نو جال لا نو نو بروتيكسيون. non, non, mais le sujet, la protection, le sujet, les faux livers, ils feront partie de la facilitation. Ils feront partie parce que dans le Warachat ou les ateliers de facilitation, justement, il y aura des sujets qui vont être abordés. Et Anna, par exemple, la formation qui va, je suis en train de voir un petit peu combien d'heures elle va prendre, mais on va faire en gros le stage, ça va être une moitié apprentissage et une moitié c'est la pratique. C'est-à-dire que les 10 participants, كل واحد يجيب scénario تاعو ويقولنا كيفاش il va faire la facilitation basée sur ce qu'il avait appris في le stage. Et هادو تاع les liveurs تاع la police qui tabasse les gens, تاع الناس اللي qui veulent encadrer les trucs, تاع les appels, etc. كل واحد يجيب un sujet et on lui donnera 10 minutes pour présenter avec le sujet comment il va le faciliter. Donc اسمح هاد لي خويا الديتاي هادو حميد. لك لي ديتاي اللي راكي تهضري عليهم ماشي وقته الان. ça va faire partie des stages ان شاء الله. داكور مي بصح جيسبر تفضلي كي يوغا با عندك نيمبورت كيل دقيقة نيمبورت ونطلعك كيل برا. لايفر. ايه خلاص. جيسبر كي يوغا با نيمبورت كيل لايفر باسكو كي قلت سي لي لايفر هادو ما يكونوا ما تجيبش نيمبورت كيل لايفر كوميم ماشي نو نو واحد نو اللي. جيب فوالا داكور. لا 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 برك لا النقطة ما الأخيرة تغلطينيش. انا خويا ما قلتش حميد. كاري لافر. ايه فوالا انا ايه فوالا قلت ما تثقش جزائريين فيا اون انا. فيغا لي ديتاي plus tard. تري بيان تري vas-y. بيان. خويا حميد برك النقطة الأخيرة. جو سي بلي كو باغ اكزومبل لي زاكتيفيست سود افريكان à l'époque, على جال هذاك l'Apartheid et tout, ils ont fait appel à des personnalités internationales influentes, y compris des stars de rock, de célébrités, qui ont permis au fait d'accroître les répressions internationales contre les politiques néfastes في l'Afrique du Sud. علاش حنا اليوم ما عندناش cette approche هذه يعني qui peut être une stratégie quelque part payante qu'on va mettre en place dans un mouvement non violent qui met le hirak تاعنا. Bon, ça va pas être une condition nécessaire pour la victoire, bien sûr, ولكن ça va être un moyen de stratégie. Un moyen de stratégie. علاش d'autres mouvements non violents اللي نداروا ils ont fait appel à des personnalités étrangères اللي هضروا حنايا ما عندناش. كاش ما سمعت كاش une personnalité connue هضرت على واش صاري في الجزائر. Pourquoi on parle pas de ça aussi? On travaille pas plutôt sur ça? Bah, c'est une question ouverte aux gens qui nous écoutent. Voilà. Inch'Allah, il a عندهم الآخر. Voilà. Donc non mais ça, tu sais que voilà. Hadi, merci beaucoup خويا حميد. بارك الله Merci فيك. beaucoup. Non, ça شكرا. c'était une proposition. C'était une proposition. Slama. D'accord. بارك الله فيك. إذا هذه أخت من فرنسا. Je la vois, elle participe في الحراك تاع فرنسا. Elle fait des actions. En ce moment, elle travaille beaucoup sur l'environnement مع أخ حسين et d'autres. Donc
Les propositions, on est ouvert, bien sûr. Le Hirak est ouvert. D'ailleurs, ce que je parlais de هذاك القضية تاع le parking. كما قلت لك bon, c'est pas le sujet تاع اليوم, mais tu ouvres le parking, قال نحطوا هذه la question ونجيبوها من بعد. Parce que Anna, personnellement, je ne peux pas couvrir tous les sujets, mais souvent les sujets que je couvre جايين من عندكم انتم, selon vos propositions. قال جيب لنا الاخر. كان واحد الاخ دار لي قضيه تاع الجورناليزم. اون فا نجيبوا هذا السوجي تاع الجورناليزم ونتكلموا عليه ان شاء الله. اذا نشوف كاين واحدين بغاو يطلعوا. اخ ابراهيم ما قدرش يطلع. اسكي دوتر طلع. فوالا ابراهيم رجع. دونك سي ابراهيم السلام عليكم. الو السلام عليكم سي حميد. مساء الخير. الزلف الاول خويا. كي راك لاباس شويه؟ نسلم والله غير الحمد ربي وبارك الله فيك على كل حال. ونسلم كاع لي لايف اللي راهم يشوفوا كاع لي زانترنوت ولا اي صافي بليزير وبارك الله فيك على كل حال. الله يسلمك. تري بيان. اون كومونس ولا؟ فازي تفضل. تري بيان. اولا خويا حميد بارك الله فيك على كل حال، هذا موضوع مهم. انا حبيت باك نمد تعريف تاع الفاسيليتاتور الخاص بي انايا. هو يعني بالعربيه يقول لك مسهل. هو يعني كيكون عندك دوك اللي داروا يكون عنده ديبلوم في طونك فورماتور يعرف واش المعنى هذا. فورماتور لو سي كاسكو سي. حنا تسمى كاين يقول لك كان انيميتور كان لو ريسيبتور. مي تو سامبلومون في هذا سكو جي كومبري في الفاسيليتاتور يعني. وهذا كذلك رد على الاخت. سيتي ريبونس على السيور اللي راهي في فرنسا باش تفهم. ديجا حنايا ونا كومونسي، حنايا ونا تجيب الناس في الحراك يخدموا الخدمه هذه بصح ما على بالش راه يدير. يتم يخدمها كما يعرف هو. فهمت كيفاش؟ وانا سكو جي كومبري مثلا علاش انا جي بازي سور سو مو تاع فاسيليتاتور. باسكو داخل بيرو ولا ديجي رينيون ولا دي زان بارتي سي با باراي. باسكو هنا راك في لامارش، راك في الحراك، كاين غاشي بزاف، ومن بعد كاين تو لي توندونس. فهمت كيفاش؟ وسي كاين لو كوتي سيكوريتير، كاين هذا. سي بور سا يجي الانسان باش يدير ان جروب يجيه صعيب باش يجيري سو جروب لا. يتسمى ديجا ليسبري تاعو راه مديرونجي من ديال السيكوريتي، مديرونجي من البيرتيرباتور هذوك، مديرونجي من الذباب اللي يجوا داخل لا مارش. تو سامبلومون يعني حبيت انايا باش لي جون هادو كي سون ان شاء الله فاسيليتاتور فيتور بروش جو فو لابروندر اكاديميكمون. يسمى الانسان اللي عنده خبره، الانسان اللي عنده خبره باش يفيتي لي زانومالي، يعني تيفيتي الاشياء السيئه باش تافونسي في اسمه في النقاش مع الجماعه، يعني في الديالوج افيك لي مانيفيستون. باسكو في المانيفيستاسيون كاين الحس، كاين العياط، كاين لازم الانسان يكون فريمون عنده كما نقولوا حنايا يكون عنده مورال سوليد، يعني يكون روبيست يعني في دماغه، يكون الانسان ما يزعفش، يكون يعرف كيفاش يجيري. تو سامبلومون يعني انا حبيت نتبعك كذلك وكي تبعتك اوسي بيان. قلت باللي سي فري يكون عندك موضوع مي دو بريفيرونس يخرج من عند لي مانيفيستون دو بريفيرونس، باسكو هو عنده حاجه في راسو حاب يرميها. جو بريفير كو انا بيرسونالمون كو هذوك الناس هما يعطونا لي زيدي وحنايا اونروجيست. انا سكو جو بونس لو فاسيليتاتور يقدر بوتيتر il intervient s'il peut mieux expliquer l'idée. Il y a le manifestant, le récepteur. C'est ce qu'on appelle paraphraser.
C'est un appel. Paraphraser, c'est-à-dire prendre l'idée تاع الانسان surtout quand هذاك الانسان يتكلم الهضره والناس ما يفهموهاش كيف le facilitateur il va pas reprendre les mêmes mots, il va construire une ou deux phrases وراح يقول ياك الاخ ابراهيم انت بغيت تقول باللي احنا الحراك رانا سواسيه. هذاك هو اللي بغيت نقول. Tu comprends? Un exemple. هذا ce qu'on appelle et c'est une technique et c'est une technique. انت راك جبت لي راك تجيب لي في لو كور تاع لا فاسيليتاسيون. هاي لا عاود. oui. La facilitation d'une discussion ouverte كاين ce qu'on appelle organiser le déroulement d'une discussion. Voilà. وهذيك Très bien. يسموها كاين passage informel, demander le thème, كاين les séquençages, empilement d'idées, paraphraser. هاي لا شفت اللي راك تقول عليها انت. Très bien. Donc ça c'est les capacités d'écoute d'un facilitateur. Donc هذو هما les qualités تاعو. شوف درت une photo راهي عيطت عليه. Le problème c'est pas de crier mais de dire la bonne chose, la bonne idée, tu vois. هذا كاع ما راهش يسمع فيه. Pourtant داير un méga. Exactement. Parce que ما راهش يهضر le langage qu'il faut. ما تخافش سي ابراهيم هذوك لي تكنيك كاع راهم في كيسموه. Et pour répondre à ta question تاع la situation تاني elle fait partie du stage parce que le facilitateur dans les entreprises en général واحد il peut faire une facilitation pour 10 ou 15 personnes. حنا رانا نقولوا un facilitateur principal entouré de 5 ou 6 autres pour l'aider à gérer le groupe. Exact. Donc, في le stage, les idées تاعك انت سي ابراهيم, les idées تاع d'autres gens qui sont sur le terrain, ils vont nous donner هذوك les principes تاع le terrain. نقول لك اودي خويا حميد هذا راك تظهرها elle est valable في البيرو بصح حنا رانا في الشارع تاع ديدوش مراد. نقول لي voilà, qu'est-ce qu'il y a ديدوش مراد? Il y a des escaliers. Tant mieux, il y a un escalier, on va mettre le facilitateur au haut de l'akhar, l'akhar il prend des notes, 4-5 ils vont gérer les masses, sous la police. Bon, je vais pas donner tous ces détails parce que ça on va parler de ça juste. ما تخليناش نخرج لي السكريت تاعنا. خليها حتى تدخل. D'accord. Ok. Alors, en fait, le message c'est pas pour vous, c'est pour les autres, hein. Surtout pour la sœur de la France باش تفهم باللي exactement. كاين حاجه انا عماه واش انا واش كجي روماركي باسكو حنا ونا كومونسي باش علاش نهضر لك ونا ديجا ايسيي بون الحمد لله يا ربي على كل حال مي تو سامبلومون كا يا اون شوز مثلا حنا جو برون لو غران الجي باسكو انا في الجي جو برون لو غران مثلا كنكونوا حنا مثلا 4 ou 5 ou 6 facilitateurs. Est-ce qu'on doit parler de مثلا يكون حنا عندنا سوجي وحبينا نرميوه نخليه دابور لي بينيفيسيون يهضروا يعني اون ايدي حبينا نرميوها لو جروب هذاك اسكو نتفاهموا حنا كاع لي 6 باش بور غاني دي طون هذيك اللي نرموها اونسومبل ومن بعد على لا فان اون فا ريكوتي واش بدوما اي اون فا اناليزي هذوك اوكي سا سي اون تري بون كيسيون. خويا ابراهيم راك دير ستاج هنايا. هذوك on appelle ce qu'on appelle la facilitation d'une discussion ouverte, c'est-à-dire il y a plusieurs techniques. Soit تخلي les idées en général, soit tu gères الموجة تدمر الموجة الاتجاه اللي تبغي. هذيك c'est en fonction des situations, du temps, en fonction des gens parce que في جماعة parce que le plus grand challenge كما نقولوا le défi يعني الكبير هو انه يكون فاسيليتاتور مدورين به النساء رجال ولاد كبار صغار الشيوخه القاري ماشي قاري الشومير بيان سور تري بيان دونك يفو جيري هذا كاع الاخر تو لو جير دونك لو فاسيليتاتور يفو كيلي لا كاباسيتي باش يهضر ديفيرون لونغاج. كاين اللي ما قراش لا غالب تجي تهضر لها تام تكنيك ولا تو لا بيردو يمشي صاي يمشي. دونك سي بور سا كو خويا ابراهيم tu poses de très bonnes questions. C'est des questions qu'on va gérer le groupe تاعنا تاع le stage.
Barakallah Inch'Allah. fik, c'est une idée, tu donnes une idée sur les gens pour qu'ils comprennent c'est quoi la facilitation. D'ailleurs, Emile Kia, one mot. Emile Kia, donc c'est une reformulation de la phrase. C'est exactement ça. Tu as raison. Tu as compris, Emile. Vas-y, Khoya Ibrahim. عندي برك باش ما نطولش على الاخوه لا باسكو عندنا الجماعه على كل حال بون كونتاكتي ان شاء الله ils sont intéressés. انا عندي برك جو في ريبوندر برك سي بوسيبل الاخت الواحد بسرعه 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 اذا عندك الوقت نتايا هضرنا برك شوف الناس واش يفهموا واش معناها الاعتصام فقط صعيد مليح يفهمونا اسكو يعطيهم الصحه الاخوان باش يعطونا الافكار باش ندرسوا هذا الموضوع تاع الاعتصام ونعطي جو في ريبوند برك لهذاك الاخ اللي هضر لك على رشيد الكاز قال لك بلي جاب لي زافوكا الى يا الاخ الكريم انا نريبوند لك برك هي ماهيش قضيه تاع المحامين فقط هذه قضيه تاع الجميع تاع الاقتصادي تاع الدكتور في النفساني تاع الماسون تاع الارشيتكت تاع الميدسان سي تو الموند ماشي هضرنا عليها الافوكا اللي راح يديروا الترانزيسيون فراه جو ريبون باش نكتب لك او كتب لك بعث لك هضرنا قلنا باللي لو بروبلème algérien c'est un problème multisectoriel il a besoin d'une approche interdisciplinaire il faut كاع المجتمع يشارك دونك سي با قضيه تاع لي زافوكا نسحقوهم ils vont participer bien sûr mais ماشي exclusif بارك الله فيك خويا ابراهيم عندي ان بوان باك سي فو بلي ان بوان vas-y حبيت جو لونس ان ابل انو فرير كابيل في لا كابيلي اخواني يا خوتي حنا شعب واحد ما تخليش السلطه تفرقنا يا خوتي بون ما نقدرش نهضر لك بلوس انا على بالي واش راح يديروا في لا كابيلي ليطا هذا السلطه حبات تشري لا كابيلي يا خوتي في القبيله حنا كاع امازيغ وحنا كاع ربحنا كاع ديزالجيريان ما تخلوش السلطه انتوما لا كابيلي بلا الجيري راهي ما كاش الجيري السلام عليكم مازال فلاو بارك الله فيك خويا ابراهيم صح خوتي صح يعطيك الصحه على كل حال الكابيلي عندهم النضج السياسي هذا النظام حاول كم مره يلعب لهم ما قدرش الاخت رشيده قالت باللي احنا لي فام اون اون اورغانيزاسيون طو ميو سي اون تري بون شوز femme c'est une force souvent elles ont un pas en avant parce que les femmes elles ont tendance à faire d'ailleurs dans les facilitations les femmes غادي نعطيكم une petite anecdote يعني حكايه خفيفه ونستعملوها هنا في الجامعه parce que c'est basé sur une recherche scientifique. Il y avait un conflit entre deux personnes. كان نزاع بين مرأة وراجل. جابوا un facilitateur ولا un médiateur راجل باش يفرق بيناتهم. بدا يعيط على الاول ويكفر على الاخر ويزقي وانتم ماشي غاشي وانتم كذا وتعرفوا غير الضرب وانتم خوت وعلاش ما ديروش وهذه هذه سيتي لابروش تاع ذاك الراجل. جابوا المراه باش دير لا فاسيليتاسيون لا ميدياسيون. اول شيء خلات دوك الناس اثنين متفرقين مشات عند الاول قالت له يا خويا الله يلعن الشيطان وانت راجل مليح ونعرفوا كذا وخاطيك وعلاش دير هذه ولازم نلقاو لك الحل كملت معاه. مشات عند الراجل الثاني وهضرت معاه قالت له يا اخي وانت كذا وعلاش ما تلعبش الشيطان وانتما اون فان كونت انت خاسر وهو خاسر وعلاش ما تستاد. ومشات عند الاخر ومشات فاي فيان à la fin elle avait rapproché les deux. هذه c'est l'approche féminine وهذه c'est étudié scientifique مكتوبه في كتب هنا في الجامعه الامريكيه نستعملوا هذا لو كا هذا c'est un cas de discussion وين المراه elle avait une approche différente من l'approche تاع الراجل. هذا c'est juste une parenthèse pour répondre à رشيده كرزازي تاع اسبانيا. بارك الله فيك اختي رشيده. حمانه قال لك j'espère que la sélection des facilitateurs sera basée sur la sagesse et surtout laisser à côté toute idéologie. خويا حمانه c'est ce que j'avais dit au début. J'avais listé toutes les qualités, les conditions. Si tu me fais confiance خليها علي انايا. Je suis en train
de coordonner ça avec différents groupes et on va travailler beaucoup sur la qualité. C'est pour ça que j'ai limité à 10. Je sais que c'est facile d'avoir 20, 30 facilitateurs. Pour commencer, on va prendre 10, on va essayer de les sélectionner basés sur des critères solides, Inch'Allah. في الحراك محتاج شرائع من الحياة المجتمع. شكرا بارك الله فيك. أمل، نخلي أمل تطلع. أمل أعطيني دقيقة واحدة رايح نرجع نخلي. السلام عليكم. وعليكم السلام. أعطيني دقيقة واحدة. أهلا وسهلا. معليش. راني جاي، راني عندي لي زيكوتور، راني نسمع فيك بصح راني راجع. تفضلي يا أخت أمل. شكرا. تفضلي. أهلا وسهلا ومرحبا بزاف. الله يسلمك. وصلك خويا لاباس مليح؟ عاش من شاف. الله يسلمك. الحمد لله. الله يسلمك. تحياتي لكل الإخوة اللي راهم يتابعوا فينا الآن. بارك الله فيكم على كل الأفكار المطروحة الآن. هذا إن دل على شيء فإنه يدل على أنه الشعب الجزائري فعلا هو حاب التغيير وممتاز بوعي كبير، وصلوا يعني واحد المرحلة يعني ما شاء الله، يعني مجرد تدخلاتهم هذه الحمد لله الإنسان يشعر بالتفاؤل. فقط عندي واحد النقطة حبيت نعمل امتيت هكا اون ابروش كما تقول هنايا في قضية لو فاسيليتاتور. هنايا أنا كوني كنت في التدريس في يوم ما كنت الآن أنا متقاعدة. تقريبا انا نشوف بلي لو فاسيليتاتور يعني تقريبا يشبه نوعا ما للاستاذ ولا المعلم اللي يجيري قسم يعني ابوبري. Il faut faire très très attention. شفتي اختي امال جبتي واحد المساله مهمه جدا، كانك راكي تقري في الراس تاعي. غادي نعطيك الجواب باش نقول لك باللي راني حضرت الدرس حاضر جاهز. وشوفي واش نقول على هذه النقطة تاعك. Le rôle du facilitateur. How to be a good facilitator. Comment devenir un bon facilitateur. هذا hint. Don't teach. Un facilitateur. يدرس ما يدرسش. وي ما يدرسش. فهمتك. قلتي النقطة الأساسية تاع اللي قلتيها أنت. سي كوم كوم لو بروفيسور كي جير لا كلاس ولا كي جير لو طون. هاد لا بارتي وي سي اكزاكتومون سا. سي لو تايم مانجمنت. il faut gérer le temps, il faut gérer le groupe, mais tu n'enseignes pas. الأفكار يجوا من الشعب. فوالا هذا هو. علاش انا قلت علاش انا شبهته بالتيتشر يعني المعلم ولا الاستاذ؟ لانه المعلم عنده في القسم تاعو عنده عقليات مختلفه. كل تلميذ من كل تلميذ جاي من وسط معين، من ايديولوجيا معينه. نعم. هو عليه فقط يسهل توصيل المعلومه لهذه الشرائح المختلفه الموجوده في القسم تاعو. هذه قصتها. نعم. يعني فوالا. وهو او ميم طون في القسم تاعو يحاول يكون دي فاسيليتاتور دي بتي جروب في القسم تاعو. فوالا. نعطيك واحد الحكايه صارت لي انا مره في القسم تاعي. كنت مع تلاميذ كانت عندنا حصه مطالعه، يعني نقراو قصص، مطلوب منهم نعطيهم مجموعه من القصص يقراوهم، ومن بعد يطلع التلميذ يعاود يحكي القصه اسا فاسون. لكن اول شيء اسا فاسون، ثاني شيء يحاول بما اني انا كنت استاذه اللغه العربيه يحاول يتكلم باللغه العربيه الفصحى. هذا باش بور ميتريزي لا لونغ. هذا كان الهدف، ميتريزي لا لونغ وترتيب الافكار. هذا كان عندي تلميذ كيقرا القصه، هو تلميذ ما شاء الله عليه فحشوش هكا يتحرك ما شاء الله، هو عنصر مشاغب في القسم، لكن كي الحق باش يحكي القصه بالعربيه الفصحى بلوكا ما قدرش. يبدا هكا دقيقتين ومن بعد يبلوكي. قلت له شوف، قلت له احكيها بالدرجه.
التفاصيل احكيها انا بالدرجه باش نشوف على الاقل بلي راك حكمت، يعني القصه راك حافظها. ايفيكتيفمون الى ديماغي، جابها متسلسله بالافكار لكن حكاها بالدرجه. حاولت نسهل له. فوالا. فهمت القصد تاعي يا استاذ؟ يعني لذلك انا وهذا هو. voilà les capacités d'écoute voilà d'un facilitateur. Respecter les différents styles de communication exactement. تقريبا فيه نوع من التشابه، يعني فيه نوع من التشابه. فيه هذو سي الكاليتي تاع المدرس ممكن يكون فيه هذو، لانه المدرس الهدف تاعو هو عنده راح يعلم، لكن باش يعلم واحد لازم يعرف كيفاش يجيري لي جروب كما قلت انت. الفرق بين المعلم ولو فاسيليتاتور سو كو لو فاسيليتاتور ما يجيب حتى فكره، يجي راسو فارغ ما في حتى حاجه، الناس هي اللي تعطي الافكار. احنا هذا هو اللي راه خاصنا الان في الحراك، هو انه كاين افكار فوضويه ما نعرفوش من راهي جايه، ولا نعرفوا من راهي جايه، ولو اذا كانت افكار مليحه وكل واحد يقول لك هذه الفكره تاعك كنت شكون وعلاش الى، لكن الان احنا غادي نجيبوا الافكار نجيبوها من الشعب، تطلع من عند الشعب وراح بالدليل، يعني دليل ملموس، لانه اون فا فير دي زيتود ساينتيفيك، اون فا كريي اون باز دو دوني، وهاد لا باز دو دوني elle va être كاينه نقطه اناليزي نعم. كاينه نقطه ايضا انت اثرتها استاذ اثناء المداخله تاعك، قلت باللي كاين ناس في الحرك عندهم افكار لكن يزيد هكا يحشموا، ما عندهمش ثقه في نفسهم باش يتكلموا باش يخرجوا افكارهم، نظرا لتال وتال شوز معنا بلاش. يعني لو فاسيليتاتور ابوغول باش يخلي الناس هذو يستفزهم باش يتكلموا باش يتحركوا. يعني هذه من بين ادوار لو فاسيليتاتور. نفس الشيء بالنسبه للمعلم او الاستاذ، انه كاين بعض دي زيليف تشوفهم هكا تيميد يخافوا المونك دو كونفيونس اي تو، صافي لو بروفيسور يخليهم يتحركوا، يعطيهم هذيك الجرعه تاع الثقه في النفس بطرق معينه، كل واحد يدرس له الخاصيه تاعو. هذه هي فقط. اذا معناتها فيه نوع من التشابه ان شاء الله. بارك الله في النوع كما الاستاذ، لكن في نهايه المطاف الافكار تجي من الشعب. لي تكنيك هذوك اون فا اون بارلي، كاين تقنيات نستعملوهم ان شاء الله، يكون عندنا هاد لا فورماسيون نستعملوهم وننجحوا فيهم ان شاء الله. بارك الله فيك. شكرا استاذ، بارك الله فيك. الله يسلمك. وانا استاذنتك على الشعار غدا ان شاء الله. شعاري راح يكون راح يكون عباره مقتبس من عباره استعملتها في المداخله تاعك. شكرا. اي عباره نستعملها انا راهي من حق الحراك، ماهيش من حقي انا. بارك الله فيك. بارك الله فيك استاذ، تحياتي، السلام عليكم. شكرا. الله يسلمك. سلام. شكرا. اذا هذه الاخت من بوسعاده. نزيد واحد، ناصر. Ils ne sont pas conscients du poids du femme et leur rôle dans la pacification pour les exclure de ce dernier. Ils sont en train de s'attaquer aux femmes hirakis en leur posant des problèmes au niveau du boulot et les intimidations. Et en plus de هذا روبي بايات، en plus de هذاك المينيستر خردة تاع الدين، داروا مينيستر تاع الدين راه يحرم المشيات، يقول النساء ما يقدروش يتمشوا برا مع الرجال. هذه اونكور التفاهه تاعهم. مش يحرم النساء يديروا طواف مع الرجال في على مكه، وهذه ستا نوتر سيجي اون بارلوها بلي تار. الو السلام عليكم. مساء الخير محمد. حميد معك. معليش. السلام عليكم الاخ، الانترنت راهي ضعيفه عندك، راك كيما نقولوا فروزن. انا نشوفوا ليماج تاعك وما نسمعوك. الو شوفوا ربما يعاود يطلع.
الاخ الله غالب الو الانترنت تاعه. الو الاخت السلام سلمى عليكم، تفضلي. واش راك خويا؟ لاباس؟ وعليكم صافا. الحمد حبيت لله. نسقسيك برك، انا حبيت نهضر على التخوينات راهم يحطوا تصاورنا اللي نمدوا فكره بارك ولا الله فيك. نهضروا بارك الله فيك. نلقاو تصاورنا في الفيسبوك. حنا عيب حنا في الجزائريين على يحطوا تصاورنا. حنا عندنا خاوتنا، عندنا فاميلتنا. واش نقول لك اختي، هذا مأساة، ولكن ماشي لو سوجي تاعنا. بارك الله فيك. لا ماشي باش نسيجي، بصح الا كنت تهضروا على هذا التصاور نهضروا ان شاء الله، نجيبوا هذا السوجي، نجيبوا هذا السوجي. حنا تانا كاع ما خلاو الراجل، ما خلاو مراه، ما خلاو ولد، ما خلاو طفله كاع. البارح يا اخي ماشي البروبليم، نلقاو المغاربه دايرين اللايف ويوروا في التصاور تاعنا في اللايف تاعهم. يا بارك الله فيك. معليش سي نوتر سوجي. بارك الله فيك. الاخت اسمح لي، انا قلت لكم باللي اللي يخرج على الموضوع ما احنا متفتحين لاي موضوع. قضيه تاع التخوين هذه فو با بريتي اتونسيون، خليهم يخونوك انت، ما عندك حتى حاجه، ما على بالكش بهم. نينا ريسي قال لك pourquoi vous ignorez mes messages. j'ignore rien du tout, j'essaie de lire. الكتيبه صغيره راك تشوف فيها نوادر. عندي الاخر رشيده، j'ai pas reçu ta demande. رشيده ما جاتني حتى دوموند من عندك. ان ناخذ هذا ناصر الصخري. الو وي محمد، تفضل خويا، تفضل قبل ما تقطع الانترنت، باسكو الانترنت راهي ضعيفه عندك. وي واش راك؟ صافا الحمد لله. تفضل خويا. انا بغيت ندخل باش نعطي واحد كالك زيدي sur le facilitateur. نعم. سي حنا كومونسي ايسي في الجزائر. نعم. بدينا نديروا chaque ولايه à faire des débats, des rencontres de débat, qu'on réunit 11 ou 12 personnes, les vrais hirakistes de la wilaya hadik, les meneurs. Très bien, très bien. Et on a commencé البارح درنا un live درناه من تيزي وزو. مليح. Et la semaine هذه va venir, on va à Alger. Ou quand on fait celle d'Alger, on oblige les gens de Tizi Ouzou de participer. D'accord? باش يعرفوا les gens de Alger. Et puis, quand on termine Alger, on va vers Sitif, par exemple. لازم les gens de Tizi Ouzou de Alger يكونوا في سطيف. Et si on passe à Constantine, les gens اللي يعديوا في les débats, il faut qu'ils soient présents dans les prochains débats. Pour que, علاش, d'une pierre deux coups, on fait que tous les Algériens. quel dommage. Les débats اللي نديروهم في تيزي وزو نكملوهم باش نعودوا عندنا لو فيل ديدي. très bien, très bien, très bien. فهمتني؟ très bien, très bien. انت راك تهدر في واحد الموضوع. ها باش انتم راكم تسالوا الاسئله، راكم vous me forcez à vous faire le stage هنايا. je l'ai déjà préparé, voilà, ça répond à ta question. أنا كنهار كنت حنجي معاك زوم، j'ai pas pu avoir la connexion. OK, donc هاد les idées on va les sortir في le stage هذا ان شاء الله. on va sélectionner 10 personnes. انت راك مع جماعه تاع محمد ونصر؟ انا اللي عندي لو جروب لورغانيزاسيون دي موفمون حراك. OK, excellent. Donc on va échanger, on va parler Messenger en privé et on va créer le groupe تاعك. Il y a pas de problème. Le cours ça va être fini bientôt. Je continue parce que عندي خدمه، عندي la famille, donc je suis en train de créer le matériel avec
j'ai tout le matériel راه هنا عندي matériel راه الله يبارك كاين matériel. C'est des cours que j'enseigne et que je suis en train de massager, comme on dit, pour le faire applicable en Algérie. Et bien sûr, le stage الأول اللي زيد تاعكم نتوما اللي غادي تبارتيسيبيو في الزوم نتوما غادي تعطوني الافكار باش ناجستي باش هكا يكون عندنا بون ماتيريال. كاينه حاجه اخرى او ليو في الحراك في لي سورتي تاع لي فوندردي تاع تو لي سورتي اون فا دوموندي او جون باش ما نقدروش نهضروا مع كل واحد. شاك حراكيست اللي يخرج اللي ما يقدرش يهضر يهز اون بونكارت تاعو سكو هو il veut du حراك لو سلوغان. Très bien. Le slogan, un mot, une phrase, n'importe. Parce que c'est là qu'on va comprendre qu'est-ce que les gens veulent vraiment le programme تاع الحراك. شوف l'écran. Oui. Truc individuel. Donc, il y a pas de problème. هادو كاع ils feront partie de la formation inchallah. Mais la formation, le groupe TAC et d'autres groupes, vous allez voir que je ne suis pas en train de créer l'eau chaude. L'eau chaude existe déjà. Donc, le truc de facilitateur existe déjà. Qui me dit Ibrahim, moi, je vais le faire de manière formelle. Moi, je vais formaliser la formation et on va la structurer et on va la documenter, ce qui est très important. Parce que chacun a des outils. Quand on va faire des propositions au niveau national, tous les groupes ont des outils, vous avez déjà documenté, l'information, on va l'analyser, on va l'étudier, et on va la chiffrer, et comme ça, tous des groupes, on va avoir des centaines et des centaines de facilitations au niveau national, اللي غادي يجتمعوا باش يديروا une proposition finale تاع الحراك ان شاء الله. بارك الله فيك خويا حسن. ناصر بلوتو وربي ان شاء الله يقدرنا على فعل الخير وان شاء الله ربي يوفقنا ان شاء الله. بارك الله فيك. الاخ Nina Rissi قالت لك comment je peux participer à la formation. Moi je te connais pas, envoie-moi le message sur Messenger et on va voir, et moi je vais comment dirais-je, je sélectionne les personnes en fonction des personnes que je connais sur le terrain. سمحوا لي دي فوا تعرف حنا رانا في حاله وين تشك حتى في الظل تاعك تشك فيه. دونك انا الناس اللي ما نعرفهمش نسقسي الناس اللي نعرفهم نقول لهم اسكو تعرفوا هذا الاخ ولا هذه الاخت كيفاش تدخل في لا فورماسيون. اي سي جيكسكلو سيرتان بيرسون ما تلومونيش. on est obligé de prendre certaines décisions. Des fois on décide que واحد ما يدخلش في لا فورماسيون alors que يستاهل. Et des fois, peut-être, il trouve la formation dans le master parce qu'il passe à travers les mailles du filet. On est des humains, on fait des erreurs et on n'est pas parfait à 100%. Mais celui qui a demandé Nina Rissi, tassel biya khouya ou sur Messenger et puis on discutera des détails de qui et comment participer à la formation. إذا لحقنا وقت نهاية هذا الآخر. Ruby قال qu'il faut vraiment filtrer et les personnes qui accèdent absolument. On va faire notre mieux. Inch'Allah, on va filtrer. Inch'Allah, Rabbi غير ربي يسترنا وخلي هذوك الخبثاء المندسين هذوك يكونوا بعاد علينا إن شاء الله. On va faire de notre mieux. Je travaille avec des gens qui sont sur le terrain. Et c'est pour ça que j'ai insisté, la première formation a dit qu'on fait à 10, comme ça on connaîtra les gens. Inch'Allah, les filles al-khair yjibha rabbi Inch'Allah. De toute façon, quand on commencera la formation, de temps en temps, je donnerai des et là il faut filtrer les personnes, bien sûr. On fera de notre mieux Inch'Allah. Merci. Barakallahu fikum. إذا انتهت هذه الحصة هذه. بغيت نعطيكم واحد التصويره جو لي بارطاجي افيك في الفيسبوك تاعي مي جو في حطيتها هنايا.
juste pour vous montrer باللي truc à réfléchir. Voilà. شكون طلعه؟ واحد قال لي كيما طلعته بالفوتوشوب نزله بالفوتوشوب. sans commentaire. هذا اللي قال لي هذا الكومنتير نقول له sans commentaire. بارك الله فيك. C'est un très bon conseil. Il n'y a pas de problème. المهم راح نشوفكم نهار السبت من واشنطن دي سي ديبون سيركل مع جماعه تاع الجزائر، جزائريين تاعنا تاع في منطقه واشنطن. دي فوا نكونوا 3 4 5 مره نكونوا 10 حسب الظروف. حنا كل واحد il est bienvenu باش يجي معنا. On va parler un petit peu de la facilitation. نعطيكم الافكار وين لحقنا مع les groupes, la création des groupes. Et aussi je vais partager certaines idées اللي جاوني d'autres ناس معكم هضروا لي على le journalisme, هضروا لي على beaucoup de sujets et on va choisir un sujet pour la semaine prochaine. بارك الله فيكم. Merci beaucoup. Merci pour la participation. كاع اللي طلعوا معنا، اللي ما قدروش يطلعوا معنا كانت عندهم الانترنت ضعيفة سمحوا لي. Bonjour, je suis la maman de Zinedine et Afrah. Puis-je faire partie de la formation? نعرفك de toute façon, je te connais. Donc, Inch'Allah, je connais tes enfants qui font l'anglais, la classe à l'anglais. On en parlera la classe à demain. غدوة عندنا la classe à 8:30 تاعكم. Donc, نتلاقاو غدوة في la classe. شكرا لك متابعة هذا اللايف. شكرا، بارك الله فيكم. شكرا. Merci beaucoup pour tout le monde. Merci à les interventions. Vraiment, moi, ce qui me pousse à continuer هذا, et Dieu sait, ça me prend beaucoup de temps, beaucoup d'énergie, mais je suis tellement fier. Mais je trouve les commentaires تاعكم, التدخلات تاعكم, c'est très positif, même quand il y a des l'achar négatifs, c'est pour dans le sens de constructif. On est là, je suis sûr qu'on va réaliser quelque chose ensemble. Je suis pas le seul, il y a des gens في الميدان كاين نتوما كاين بزاف الناس كاع نبغوا بلادنا كاع نبغوا بلاد تسقم وراح تسقم كما قلت من الاول. سي با وقتاش ندو الاستقلال، واش رانا نديروا باش نلحقوا الاستقلال. كل واحد يشوف وجهه في المرايه يقول واش راني ندير، سواء كان مسؤول ولا ماشي مسؤول، كان شعبي ولا ماشي شعبي، واش راك دير باش تسقم هذه البلاد، واش راك دير. هذا هو لا كيستيون المهمه. بارك الله فيكم. شكرا. ميرسي إلا، ميرسي حسين، ميرسي رشيدة، إبراهيم، ناصر، ميرسي بوكو، ميرسي يوسف، مصطفى. بارك الله فيكم. شكرا. نلقاكم نهار السبت. إلى اللقاء. يلا باي باي. إلى اللقاء.